اسحاق جان، نی ما تئی نیمگ ءَ کائیں۔ چونکہ استاد نور بلوچی ہما نام ایں کہ اے زمانگ ءَ جدید میوزک، ہندی شاستری نوکیں و جدید میوزک اتکا، چونکہ بلوچ ءِ وتی زگریں زیمریں کلاسک میوزک ایں، تو کلاسک میوزک ءَ و جدید میوزک ءَ ہم گرنچ کنگ یا آہانی ہماہنگی ءَ استاد نور محمد ءِ کردار ءَ تو چون چارے؟ منتوار اسحاق رحیم جان۔ درستاں چہ پیسر آرٹس کونسل آف پاکستان کراچی ءِ سروک واجہ احمد شاہ ءِ مہربانی کہ آئی ءَ اولی رندا ماں شالکوٹ ءَ اے لٹریری فیسٹیول برجم دارائینتگ۔ و درستاں چہ مستریں گپ اش انت کہ اے وڑ یک مزنیں شایگانیں یک دیوانے ءَ آئی ءَ بلوچی ءِ پروگرامزاناں ہم جاہ داتگ و بلوچی ءِ نامداریں نبشتہ کار، شاعر، گشندہ و آہاناں گشگ ءِ موہ داتگ۔ استاد نورل ءِ بابت ءَ واجہ گلزار ءَ گیشتریں گپ گوشت ءُ منی بسات انچو نہ انت کہ من استاد ءِ وڑیں کوہ بالادیں مردمے ءِ کش ءَ نشتگ ءُ منی واستہ یک مزنیں شرپ ءِ گپے و من آئی ءِ ازم ءِ سرا گپ بجناں۔ من ساز و زیمر ءِ مردمے نہ آں، من ادب ءِ لبزانک ءِ یک کسانیں ازمتکارے، یک کسانیں ہما پشتی سرپا نندوکیں یک نبشتہ کارے آں۔ وہدے کہ ما پدا ہم ما چہ کسانی ءَ استاد نور محمد نورل ءَ گوشداران و پیداک ایں۔ بلوچی زیمر ءِ اگاں ما گپ ءَ جنیں، بلوچی زیمر آباد ایں، سک باز۔ آئی ءِ کلاسیکل میوزک زیمر بہ بی، جدید میوزک بہ بی، آ آباد ایں۔ آئی ءِ مقابلہ ءَ کنگ آسانیں کارے نہ۔ تو کلاسیکل اگاں گشندہی ءَ بزور، زیمر کاری ءَ بزور ئے، تہ کلاسیکل گشندہی ءِ کنڈ روچ مرچیگا، مطلب، کس ءَ یا کش و کرے چوشیں زبانے نیست کہ اے حد ءَ کہ آ بلوچی ءِ کہ استیں صدانی سال ءِ کہ استیں ہسٹری ایں، کلاسیکل موسیقی ءِ، کلاسیکل شاعری ءِ دلبند ءَ بند ایں و آہان ایں۔ 950 ءِ دہک ءَ چہ پد وہدے کہ ما جدید زیمر ءَ موسیقی ءَ گندیں، آئی ءِ توکا استاد جاڑوک، شفیع، ستار یا دگہ لہتے کہ گشندہ آہاں گشتہ، آہاں باز وتی جوانیں وڑی ءَ وتی کرد کہ استیں پیلو کتہ۔ ایشی ءَ چہ پد دگہ گشندہ ہم اتکگاں۔ استاد نورل ہما شہمرد ایں کہ آ 980 ءِ زمانگ ءَ کہ آ انٹری جاں بلوچی ساز زیمر ءِ دنیا ءَ کیت، گو کہ آئی ءَ کلاسیکل، شاستری میوزک بزاں ہندی میوزک در برتا، وہدے کہ درملک ءَ بوتا۔ بلے کمال اش انت کہ یک مردمے آ وتی زبان ءَ موسیقی در نہ برتا، وتی موسیقی ءَ چوشیں چیزے نے، انسٹیٹیوٹ یا ادارہ نے، بلے آئی ءَ کہ دری موسیقی در برتا، وہدے کہ ادا کیت آ کلاسیک ءَ گوں وتی جدید موسیقی ءَ یک انچیں پلے کردار ادا کن کہ وتی گوستگیں موسیقی ءَ، میوزک ءَ گوں جدید میوزک ءَ انچو ہمگرنچ کن کہ تو وتی گوست ءِ شوہاز ءَ ترا سرسر جنگ نہ لوٹی کہ جدید میوزک ءِ کلاسیکل شعر ہم جدید موسیقی ءِ تہا گوشگ باں، چد ءُ پیسر اے وڑیں تصورے، اے وڑیں خیالے دیما نیتکا۔ نور محمد نورل ءَ غزل بندات ءَ گوشت۔ غزل آئی ءَ یک نوکیں ربیتے ودی کت۔ محفلانی سرا اے بوتگ کہ محفلانی سرا سالونک ءِ نازینگ، ناچ، گانا وغیرہ۔ بلے ما استاد نورل ءِ 80 ءِ زمانگ ءِ ہما سوت و غزلاں کہ گوشداریں کہ اودا بی ایس او نوکی آہانی دیما و اودا وتی یک کردے پیلو کنگ ءَ ایں، آ دیوانانی توکا تاکہ استاد نور محمد نورل گون نہ ایں، آ دیوان ابید کت۔ و ہما دیوانانی توکا کہ اودا کہ استیں ورناہاں، ورناہانی دل کہ استیں، ناچ صحبت ایشاں گیشتر گوں نزیکی بی، بلے استاد نور محمد نورل ءِ ہما زمانگ ءَ ہما ہارڈیں، ہما گرانیں غزلاں کہ گوشتگاں، مراد ساحر، عطا شاد، محمد حسین عنقا، دگہ بازیں شاعر کہ آہانی شعر آ زمانگ ءَ مردماں سرپد نہ بوتگاں۔ بلے استاد نور محمد نورل ءَ وتی گوشگ ءِ ہما کہ انداز ءَ آ شعرانی عکس انچو کہ استیں ظاہر کتگ و دیما آورتا، آ شعر یک مردمے ءَ شعر ءَ گوں ہمگرنچی یا نزیکی نہ بوتا کہ استیں آ شعر ءِ پوریں پژدر ءَ سرپد بوتا، ہما قصہ ءَ سرپد بوتا کہ شعر گوشگ چے لوٹی۔ من شمارا یک مثالے دیاں، مبارک قاضی صاحب ءِ یک نظمے، بلے غزل ءِ وڑا کہ استیں استاد نور محمد نورل ءَ اشرا گوشتا، آئی ءَ و سک باز چیزاں کہ یکے کریم دشتی ءِ شعرے کہ، غزلے کہ اگاں دوستاں شمشتا پہ کست گیر کاراں، اگاں دوستاں شمشتا پہ کست گیر کاراں، اللہ بکنت سلامت مئے دشمناں بدیناں۔ تو اے پورے کوٹ ہی کستیں جوڑ بی، آ شاعر کستیں، آ گپا را پورے استاد کستیں کوٹ کنگا ایں، گوشگا ایں، غزل زبان ءَ۔ او پدا موسیقی ءَ کہ ما کائیں، ایشی ءَ کہ استیں ما زیمر کار، زیمر ءِ مردمے نہ، ما استاد ءَ چہ پہلی لوٹاں، ایشی ءِ انترا ہمینچو ہارڈ آں، ہمینچو کہ استیں ایشی ءِ گوشگ ءِ انداز ایں، پرچا ما استاد ستار ءِ کلب ءَ نشتگاں، استاد زی ءِ کرا نشتگاں، او انترا، مرکی و اے چیزانی بابت ءَ کم و باز معلومداری استیں۔ اے سک باز گرانیں کہ استیں غزلے استاد نوراللہ ہما زمانگ ءَ کہ استیں گوشتا۔ پدا دیم رندے تر انترا ما کائیں، قاضی صاحب ءِ یک نظمے، شما ایشی ءَ دلگوش کنیت۔ او شما الما درستاں گوش داشتا۔ شپا سر بگر۔ شپا سر، ادا لبزانی اداکاری ات گوش دار، پدا کسے گوش نہ داشتا، ایشی ءَ ضرور گوش بداری۔ شپا سر بگر روچ نامہربانیں۔ شپا سر بگر روچ نامہربانیں، زمین انت، زمان انت، نہ کس پہمیان انت۔ ہمک رنگ چیریں چو روچا نشان انت۔ شپا سر بگر۔ تو گندے کہ دزاں جتگ مال واجہ کماشانی دیما۔ تو گندے کہ ایکانی آروسیں کلماٹیں گواشانی دیما۔ تو گندے کہ چوگان بیت روچ رحمان لاشانی دیما۔ شپا سر بگر روچ نہ مہربانیں۔ و تو گندے پہ زرا وتی مذہبا راہ و دینا بہا کن۔ تو گندے گلا، بلبلا، شاتلا، یاسمینا بہا کن۔ تو گندے پہ زرا وتی مذہبا راہ و دینا بہا کن۔ تو گندے گلا، بلبلا، شانتلا، یاسمینا بہا کن۔ تو گندے دلا، دلبرا، دلبریں گلزمینا بہا کن۔ شپا سر بگر۔ تو گندے کہ ایمان ءِ دیما رسول و ہدا بہر بہر انت، وپادار یکے گنوکیں دلانی وفا بہر بہر انت، ہدابند یکے زمین و زمان ءِ جدا بہر بہر انت، شپا سر بگر۔ تو گندے کہ زردانی مہر و وپاہاں پہ شاہیم تور انت، تو گندے ہمک واہگاں واہ و وہداریا نیم تور انت، تو گندے کہ مہناز و مہلنج و مہرنگ و مہدیم تور انت، شپا سر بگر۔ نہ کس ظاہر انت، نہ کسے آشکار انت، تواراں چہ کلیں جہان بے توار انت، زمانگ من وابانی امبازاں گار انت، شپا سر بگر روچ نامہربان انت۔ منی اے درور ءِ دئیگ ءِ یک مول مراد ایش ات کہ ما مرچیگی وتی زیمرا گندیں کہ مئے ورنائیں گشندہ گوشنت کہ مئے گوشداروک گرانیں چیزا سرپد نہ بنت۔ مارا کہ استیں سمپلٹی ءِ نیمگا، سادگی ءِ نیمگا روگی ایں کہ آئیا ہمک مردم گوش بداری۔ بھئی تئی بلوچ قوم، بلوچ راج وانندگیں، زانتکاریں، سرپدیں، وھدے کہ 80 ءِ زمانگا کہ استیں محمد حسین عنقا ءِ گرانتریں غزلاں، عطا شاد ءِ گرانتریں غزلاں سرپد بی، گڑا اے انوں پرچا سرپد نہ بی؟ دومی گپ اش انت کہ آ زمانگا اے استاد نور محمد نورل ءِ قربانی ات کہ آئی ءَ بلوچی ءِ شعری موسیقی ءَ را کہ است وتی واسطہ وتا قربان کت۔ اگاں آئی ءَ ہما زمانگا انچیں شعر بگوشتیناں کہ عام پام اتاں، سبک اتاں، بلکیں آ مرچی کہ استیں لکھانی کروڑانی واہند بوتگا، بلکہ آئی ءَ کہ استیں بلڈنگ و جاگہ بوتگا، آئی ءِ بینک بیلنس بوتگ اتاں۔ مرچی ہم استاد نور محمد نورل ءِ کہ استیں کسانیں لوگے اب چوکی ءَ نشتہ وتی زند ءَ کہ استیں گوازینگا۔ دگہ گپ ایش ات کہ استاد نورل ءَ ما گندیں کہ تجربگ باز کت۔ مئے بلوچی موسیقی ءِ تہا یک چینجی، یک بدلی آورت۔ آ چون؟ ما شعری لبزانک ءَ بیائیں، شرف شاد صاحب نشتہ، صادق مری صاحب نشتہ۔ مئے کرا مطلب ما انچو کہ وتی لٹریچر ءِ ایدگہ تہراں گندیں، مردم تجربہ کنگ ءَ ترساں، تجربگ نہ کننت۔ صنفی تجربگ بہ بی یا دگہ فنی دگہ بازیں تجربگ باں، ما تجربہ نہ کنیں۔ استاد نور محمد نورل ہما مردیں کہ آئی ءَ زیمری دنیا ءَ تجربگ کت۔ آئی ءَ چون تجربگ کت؟ مئے کرا اے چاچ، انچو کہ واجہ گلزار ءَ مثال دات، اے چاچ، اے بتل باریں چنچو صد سال کوہن انت۔ ما کسان بوتگیں، وتی پیرینانی، کماشانی دیواناں اشکتگاں، بلے زیمری موسیقی دنیا ءِ تہا چد و پیسر ہچبر نیاتکگاں کہ تنک انت و تہاریں، یا کہ ٹی ٹی ماں ٹٹا، ٹٹ ماں گوالگا، اے وڑیں چیزاناں۔ ایشی ءَ چہ اے بوت کہ مئے موسیقی ءَ را گونڈواں تک سر کنگ ءِ، پدریچ ءَ، نوکیں پدریچ ءَ تک سر کنگ ءِ واستہ آئی خیال ہمے بوتگ کہ مئے زہگ ہم مئے بلوچی موسیقی ءَ گوش بداراں، بزاناں۔ مرچی دری دنیا ءَ، یورپ ءَ کہ بلوچے نشتہ، خلیجی ملکاں بلوچے نشتہ، آ وتی زہگاں استاد نورل ءِ ہمے چاچ، ہمے بتل، ہمے لیب لچہ، ہمیشاناں گوش داریناں وتی چکاں کہ مئے زیمر بلوچی میوزک اش انت۔ دگہ تجربہ ئے استاد ءِ اش ات کہ مئے کرا خیالے بوتگ کہ کلاسیکل میوزک ایں، آئی ءَ کمالان گوشی، آئی ءَ کہ استیں بشام گوشی، قادر بخش گوشی، آئی ءِ وئی جتا یک لینے، یک جتا یک ترتیبے کہ اودا گوشگ بی کہ چنگ و تمبورگ و سرود ءِ سرا گوشگ بی، آئی ءَ چہ اے بی کہ پورا شپا نشتہ داستان گو شعر گوشان ایں و شپانی شپ کہ استیں آ یک شعرے 300، 400 بند، بلکیں 1000 بند ءِ سمی ءِ شعر منی خیالا باز مزنیں شعرے۔ تو کلاسیکل شاعری باز مزنیں شاعراں۔ استاد نورل ءَ اے تجربہ ہم کت کہ جدید زیمر ءِ گوما آئی ءَ کلاسیکل موسیقی آورت، کلاسیکل شعر کہ استے آورتاں، آئی ءَ جدید میوزکانی گوما انچوش گوشتاں کہ مردماناں ایشی تہا درآمدی نہ مارت۔ بزاں آئی ءَ دری میوزک زرت، آئی ءَ کہ استے بلوچی ءِ آئی ءِ سرا ہما گوناپ کہ استے پرشانت و آئرا زیبدار کت و مردمانی کرا انگتا کہ استے ہا گوشدارگ بنت۔ ملا فاضل ءِ پس شعراں، نور محمد بمپشتی ءِ کہ استیں شعراں۔ و پدا دگہ یک گپے ہما زمانگ ءَ کہ بوتگ ات، 90 ءِ زمانگ ءَ نور محمد نورل ءَ استاد ءَ کہ ہما شعر گوشتگاں، ہارڈیں لبز بوتگاں، باز گرانیں لبز بوتگاں۔ آئی ءَ انچوش ادا کتگاں گوشتگاں، باز جاگہ آ لبز آنی معنی وت ہم پریتکا گوشتگ انت۔ منا یاد انت کہ کہربا استاد ءَ بہ تئی شعر کہ تو گوشتگ ات، کئی شعر ات؟ من جنکے من شہر ءَ نہ دیستا۔ کہربا ششتگ۔ تو یک زمانگے اے لبز کہ است کہربا 990 ءِ زمانگ ءَ کہ ما مہتاکاں گندیں، اے ہمے لبز ءِ سرا چچو کاگد نبشتہ کنگ بوتا، چچو نبشتانک نبشتہ کنگ بوتا، یکے ءَ گوشتا کہربا کہ استیں، یا کائے، یکے ءَ گوشتا کوری ءِ نامے، یکے ءَ گوشتا چی۔ تو مردم ہمے لبز ءِ رندا کپتگاں کہ اے لبز ءِ گال ءِ جند چی۔ تو اے مطلب مزنیں کاراں بلوچی ساز و زیمر ءِ واسطہ۔ و مرچی اگاں ما گندیں استاد نور محمد نورل ءِ ہنوگا ہم لہتے کہ استیں غزل اتکگا، شنگ و تالان بوتگا۔ استاد نورل ءِ طبیعت، رویہ گوں بلوچی میوزک ءَ ہما کہ پیسرا بوتا۔ آ کہ استیں سہل پسندی ءِ توکا نہ شتا، آ کہ استیں آئی ءَ کہ استیں چو نہ گوشتا کہ ما ایوکا نام پیداک بکناں، منا زر برسی۔ گوشتا منا بلوچی ءِ ہوں ہزمت کنگی ایں۔ بلوچی ءِ ہما گار و گوریں شاعراں انچیناں کہ آنی شعر ما اش نہ کتگ، انچیں شاعراں کہ آ وہد ءِ مجاں اندیم انت۔ استاد نور محمد نورل ءَ آہانی شعر ہم درگیتکگ انت، گوشتگ انت۔ استاد نور محمد نورل ءِ سرا سک باز گپ بوت کت کن، من زاناں کہ وہد ءِ کمی انت۔ و منی پیمیں نابودیں مردمے اے استاد، اے کوہ بالادیں واجہ ءِ شان ءَ مزنیں گپے جت نہ کنت۔ اے بہرحال منی کہ استیں وتی بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔